بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم جيناكم درس تاع vocabulaire pour les 5e année primaire. Donc l'adjectif ordinal. L'adjectif ordinal هذا الدرس عنده علاقة بالدرس تاع la première séquence اللي هو l'adjectif cardinal. واش قلنا على l'adjectif cardinal؟ ودوك نفكركم به، نوريكم la page هي. regardez l'adjectif cardinal هو باختصار les chiffres ولا les nombres، الأعداد هذه 1 2 كما راكم تشوفوا هنايا 1 2 3 4 30 41 500 هادو كاع اسمهم les adjectifs cardinaux. le pluriel نقولوا les adjectifs cardinaux. alors هاد l'adjectif cardinal وهذا تاع اليوم اللي اوردينال بيناتهم علاقه. واش هي العلاقه؟ l'adjectif cardinal هو الشيفر نورمال، l'ordinal هو لو بلاسمون تاعه، يعني كيفاش يكلاسوه. خلاص alors لو كلا par exemple 1 numéro 1 واحد جيه لو بروميير صايي، ولا كانت اون وحده جي لا بروميير صايي. 2 جي دوزيام، هاهو كيفاش تكتب كيما هكا كيما هكا en chiffres et en lettres. 3 يجي troisième. 4 quatrième وهي راهي يعني كلاسمون. تشوفوا l'ordre ترتيب اوردينال جاي من l'ordre صايي. الوغ عندنا سوف نبدو هنا نقولوا بروميير لا بروميير، والتالي كاع نقولها لو ديرني ولا لا ديرنيير. سي بون، هذا يعني باختصار الملخص تاع درسنا تاع اليوم. ويليق نحصوهم مليح. واحد يتسائل يقول لك علاه رانا نقرو فيهم نسحقوهم، وفي لو تكست الاولياء الاعزاء تصنتوا لي مليح نهار اللي يجيو باغ اكزومبل ان اكزامان في لو سوجي ممكن جدا يقوله غوليف دو تكست، يعني يستخرج من النص ان ادجيكتيف. الا قال له كاردينال، واش معناتها كاردينال؟ يعني لا سيكونس الاولى، يعني 4 5 2 133 اكسترا، يعني عدد معين، ولا يستخرج هذاك العدد. ولا الا قال له غوليف دو تكست ان ادجيكتيف اوردينال، عقلوا ان ادجيكتيف هو اوردينال، راه يتكلم على لوغدغ يليق يكون فيه كيما هكا صايي. بروميير ولا بروميير، دوزيام، سيتيام، ويتيام، نوفيام، سوسونتيام، سنتيام اكسترا، ولا لو ديرنيي ولا لا ديرنيير، باش نحسو هادو مليح صايي. هذه سي اون كونتين فيها لي جور لا سيمين. باغ اكزومبل قال لك on va compléter les jours. عندي le premier jour dimanche، هنا les animaux اللي راح dans mon album chaque jour j'ajoute une photo de mes animaux. هنا راه تحدثنا تاع كونتين على les animaux en même temps راه فيها les adjectifs ordinaux، pardon les adjectifs ordinaux تاع اللي رانا باغي نشوفوهم اليوم. دونك هنا بدات بديمانش، deuxième jour lundi, troisième jour mardi, mercredi, jeudi, ça y est, vendredi et samedi. Ça veut dire le 7e jour, c'est un samedi. Les animaux, alors le premier jour, une autruche, l'autruche, une perdrix, un serpent, un éléphant, un pigeon, un hérisson. كل يوم واش يدير؟ كل يوم يزيد صورة الحيوانات اللي يعجبوا لي زانيمو بريفير، يعني مفضلين. صايي بيان. هنا كيف دوزيام اكزرسيس ثاني عطيناه لي زيلاف. شوفوا كيل جور كوريسبون او زانيمو سويفون. لو ان اليفون، كي نجيو نشوفوا ليليفون هنايا واش راه عندنا؟ لو كاتريام جور، لو كاتريام جور. الوغ لو كاتريام جور ان اليفون صايي. واش هو لو كاتريام جور؟ نبداو نشوفوا ديمانش، lundi, mardi, mercredi. هنا عندي quel jour perdrix، هنا عندي dimanche, lundi. Donc le deuxième jour c'est un lundi. Ça y est. وهنا عندي un hérisson اللي هو تالي كاع c'est le 6e jour اللي قلنا c'est un vendredi, le 6e jour. Ça y est. Alors quel jour
reverra-t-on les animaux انت يشوفوا معايا هنا le 7e jour nous les reverrons يعني عاودوا نشوفوهم اللي هو le samedi bien donc شوفوا هذا التالي exercice الاخير واش كاين سي ان immeuble جامعة بعد la 4e année راه فيه دي زيتاج نشوفوا لو تكست اللي راهم حاطينه هنا شوفوا j'habite au premier étage j'habite au premier étage اسكن في ليطاج الاول هذا سموه ريد شوسي تحت اللي تشوفوا البورتاي ريد شوسي ومنه يبدا صاي لو بروميير دوزيام تروازيام اكسترا alors j'habite au premier étage mon amie Sofiane est au 3e étage mon amie Sofiane c'est-à-dire Sofiane 3e étage هذا يهدر يديكم انا j'habite au premier étage ومون amie Sofiane l'amie تاعه habite au 3e étage jusque في 3e ça y est notre voisin du 9e étage utilise beaucoup l'ascenseur اللي راه في 9e نحسبوا هنايا 1 2 3 4 5 6 7 8 9 شوفوا 9 alors 9e étage utilise beaucoup l'ascenseur يستعمل l'ascenseur ça y est alors هذا سي لو بروميير ايتاج و 9e راكم تشوفوا راه التالي alors c'est le dernier étage de l'immeuble le dernier ça veut dire هذا le dernier étage de l'immeuble bon كي نجيو نشوفوا هنايا لا كيستيون très facile combien y a-t-il d'étages dans ta maison ou ton immeuble هنا chaque enfant يحكي لنا على لا ميزون اللي يسكن فيها اسكو فيها دي étages ولا l'immeuble اللي يسكن فيه صاي ومن بعد à quel étage habites-tu et quel immeuble نشوفوا en quel étage habitent les enfants et quelle est une maison c'est la même chose ما ننسوش باللي فقط التحت اللي مع الارض ما يسموش premier étage non يسموه لو rez-de-chaussée premier يبدا منه نشوفوا فيه هذا en ce qui concerne le manuel دروك نشوفوا لي زيكزارسيس المحتملين اللي يطيحوا لنا في هاد لا ليسون سولي l'adjectif ordinal عقلوا على ordinal dans les phrases suivantes هنا ندير سولين انا je vais utiliser le surligneur j'habite au 2e étage donc je surligne deuxième هذا c'est l'adjectif ordinal نشوفوا deuxième phrase واش راه عندي Karima a obtenu le premier prix au concours de dessin donc premier وهنايا regardez le directeur organise une 3e sortie هذا en ce qui concerne la première activité نشوفوا la deuxième transforme les nombres cardinaux en nombres ordinaux donc cardinaux اللي شفناهم اللي هما هادو لكم لي شيفر لي نومبر الاعداد 5 6 8 اكسيتيرا نحولوا هذه يجي ثاني بزاف يقول لك ترانسفورم هي حول لي نومبر كاردينو شوفوا كلمه كاردينو مليح en nombre ordinal هذا سي ان نومبر كاردينال ونحولوه لاوردينال صافي هذه 5 واش تولي 5e 6 6e 8 8e 20 20e 10 10e 7 7e 9 9e donc ها هو l'exercice pour transformer l'adjectif cardinal à un adjectif ordinal j'ajoute يم هذه ça y est j'ajoute يم ça veut dire نكتب له l'adjectif cardinal كيما راه ونزيد له يم كاين دي زيكسيبسيون بيان سور باغ اكزومبل 5 هنايا شوفوا 5 كيفاش راه مكتوبه avec culant c'est tout à la fin كي نحولها l'adjectif ordinal j'ajoute le u شوفوا هنايا 5e وها هي يم هضرنا عليه 6 كيما راه كتبتها كيما راه شوفوا 6 وزدت لها يام 6e 8 ها هي 8 وزدت لها يام 8e 20 ها هي 20e j'ajoute يام toujours 10 10e 7 7e وكاينه 9 شوفوا هنا avec f واش نديرو هنا 9e avec v صافي هذا لو شونجمون اللي كاين الاف تولي ان في هذا باختصار الدرس تاع اليوم زادجيكتيف اوردينو وما لازمش يعني نستهزئوا به يعني ممكن جدا يطيح لنا وراني خبرتكم الاسئله اللي ممكنه
تجي على هذا الدرس، وإن شاء الله تكونوا استفدتوا. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.